بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں ساݙا فیس بک تے یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ امید کرن کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر اپڈیٹ، کیونکہ سولر دے ریٹاں دے وچ کافی رد و بدل تھیندا پئے تے اساں رد و بدل دے مطابق وی اپڈیٹ انشاءاللہ کریندے رہ ویندے ہیں۔ تاں اڄ وی صورت حال جیڑھی سولر دی اس ٹائم بݨ چکی ہے، تاں کافی شارٹیج جیڑھا ودھ ڳئی ہے، تاں ریٹ we اڄ مزید تھوڑے اپ تھئن۔ تاں فی الحال صورت حال جیڑھی ہے، اوندے نال مکمل تہاکوں انفارمیشن ݙینے۔ سب توں پہلے میں تہاکوں ݙساواں چا کہ کہیں دوست کوں اگر اے فریم ضرورت ہوون، جیڑھے ویڈیو دے وچ ݙیہدے پئے وے، 14 گیج دے فریم ہن پئے فکسنگ آلے، تاں اس جگہ دے اتے اساں ایڈجسٹ کرنے ہیں جتھاں تساں ویڈیو ݙیہدے پئے وے۔ تاں ایں جگہ دے اتے ذرا جگہ کم تھیندی، اگر ایہو کرینے تے ہک سائیڈ دے اتے دیوار یا پٹݨی پوندی، او سایہ کریندی ہے۔ تاں ول اساں ایندے تے فیصلہ کیتے کہ اتے وی فریم کڈھ گھنوں تاں بہتر ہے۔ کل کوں کوئی پینل ولا وی رلیسوں تاں او اس دے وچ ایڈجسٹ تھی ویسن۔ تاں ولا اساں فکسنگ آلا فریم اینگلاں دے اتے کھڑا کر کے ولا مزید ایندے اتے اچا ذرا کر کے بݨیندے پئے ہیں۔ تاں اے اساں پینل، اے فریم گھدن، تاں اے واپس وی تھی ویسن، لیکن اگر کہیں دوست کوں ضرورت ہن تاں اے 4500 روپے دا ہک فریم ہے پیا۔ تاں اے ہن، اے تہاکوں ݙساں چا 12 فریم۔ تاں اے اگر کہیں بھائی کوں ضرورت ہن تاں اساں کوں رابطہ کر سڳدے، انشاءاللہ اوکوں مل ویسن۔ تاں 14 گیج دے وچ ہن، سی ٹائپ دے وچ ہن۔ تاں مکمل فریم کیل قابلہ جیڑھا وی انہاں دے نال ہوندے، او نال ہوسی۔ تاں اچھا، سب توں پہلے ہݨ تہاکوں ݙساؤں چا کجھ ریٹ۔ تاں سب توں پہلے لونجی ہائیمو 6۔ اڄ دی جیڑھی پوزیشن رہ ڳئی ہے، مال اس ٹائم لیے دے وچ مکمل طور تے کوئی نہیں۔ کافی میکوں تے جتنے تک انفارمیشن تھئی ہے کہ مال اس ٹائم پورا لیے دے وچ شارٹ ہے ہائیمو 6 دا۔ تاں اوندا جیڑھا ریٹ ہے پیا بکنگ ریٹ، او ہے 49.5 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے، اوندا مال ݙسیندے پئن کہ 15 تاریخ تک آ ویسی۔ باقی ہے لونجی ہائیمو 5، 560 واٹ، او ساݙے لیے دے وچ موجود ہے۔ تاں ساݙے کولوں او اگر کہیں بھائی کوں ضرورت ہو تاں مل ویسی۔ تاں او جیڑھا ریٹ ہے پیا 48 روپے پر واٹ۔ تاں ایندے توں علاوہ باقی ہے جنکو N type. Jinko N type we us time market دے وچ او وی شارٹ ہے پیا۔ تاں جیڑھا اوندی بکنگ کریندا پئے، او کریندا پئے 51.5 روپے تے یا 51 روپے دے اتے۔ تاں باقی ہے جنکو پی ٹائپ، او اگر کہیں بھائی کوں ضرورت ہووے تاں او مال وی ساݙے کولوں مل ویسی، 550، 55۔ تاں اوندا جیڑھا موقع the rate ہے پیا 46.5 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے کینیڈین، کینیڈین این ٹائپ دی جیڑھی پوزیشن ہے پئی، تاں او وی مال ایویں مارکیٹ دے وچ شارٹ ہے پیا، ساݙے لیے دے وچ اس ٹائم او وی کوئی نہیں۔ تاں اگر کہیں دے کولوں ہے تاں او یعنی کہ ریٹ اوندا 51 روپے، 51.5 روپے پر واٹ ہے۔ اور اس توں علاوہ باقی ہے Canadian P type. Canadian P type دی وی پوزیشن 47 روپے پر واٹ ہے پئی۔ اور ایندے توں علاوہ باقی ہے جے اے، جے اے دی پوزیشن اس ٹائم 45.5 روپے اوندا پی ٹائپ the مال ہے، اور این ٹائپ دا جیڑھا اوندا مال ہے پیا، او ہے 50 روپے۔ اور اس توں علاوہ باقی ہے ٹرینا سولر، ٹرینا دی وی پوزیشن ایویں ہے کہ اوندا جیڑھا پی ٹائپ the مال ہے پیا، او 46 روپے، اور این ٹائپ the جیڑھا مال ہے، او ہے 50 روپے۔ اور باقی اس توں علاوہ اگر کینیڈین این ٹائپ the کہیں اگر بھائی بکنگ کراوݨی ہووے تاں او وی پورے 50 روپے دے اتے تھی ویسی۔ مال تقریباً اوکوں 15 تاریخ دے لگ بھگ مل ویسی انشاءاللہ۔ تاں باقی ہے ایندے توں علاوہ سوگو، سوگو دی وی پوزیشن اس ٹائم تھوڑی ٹائٹ ہے پئی، جیڑھی صورتحال انفارمیشن ساکوں ملی ہے۔ تاں اوندی وی پوزیشن اس ٹائم 46.5، 47 روپے دی ہے۔ اور ایندے توں علاوہ باقی ہے انوریکس۔ انوریکس دی وی پوزیشن جیڑھی اس ٹائم ݙسیندے پئن، او وی ایہا ݙسیندے پئن کہ 50 روپے دی اوندی وی پوزیشن ہے۔ 550 آلا مال، او وی جیڑھا پرنٹ آلا ہے، جیندے شیشے دے اندر انوریکس لکھا ہویا ہوندے، تاں او آلا۔ تاں باقی ایندے توں علاوہ جیڑھی وی انفارمیشن انشاءاللہ ہوسی، تاں مزید کل سویر نال وی شیئر ضرور کریسوں۔ تاں جیڑھی وی صورتحال کل دی بݨدی، جیڑھی وی انفارمیشن، کل جمعے دی ݙیہاڑ ہے، تاں مزید وی جیڑھی انفارمیشن ملسی ضرور شیئر کریسوں، اللہ خیر کرے۔ تاں ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔